عزتش میکنه مگر روزه ماه شریف رمضان. ببینه الله روزه ماه شریف رمضان را به خودش نسبت میده که بنده روزه را به خاطر من میگیره، پس مزد و پاداش این بنده در ذمه منه. این را ملائکه ها حساب کتاب کرده نمیتونن. هر عمل خیری که در همین ماه میشوه خداوند به خودش نسبتش داده است. سبحان الله. اگه خشا به حال روزه داره که در این ماه بزرگ روزه بگیره، قسم به الله همین کسایی که به منت و به زق بق به خاطر الله روزه میگیرن، اینا کسایی هستن که خدا را دوست میدارن، پیغمبر خدا را دوست میدارن و هیچ جای شک و شبهه نیست که هر کسی که الله و رسول الله صلی الله علیه و سلم دوست بداره خدای بزرگ هم را دوست میداره. پیغمبر هم نظر عنایت داره بالاش، پیغمبر هم نسبتش محبت داره، از ید دست صدا نمیبرویه. حضرت مولوی میگه چون در این دل برق مهر دوست جست، اندران دل دوستی میدان کی هست. مادام که در دل تو عشق محبت پروردگار است، با یقین بدان که خدای بزرگ نظر رحمتش از تو قطع نکرده است. نسبت پروردگار تو به تفاوت نیستی. در دل حق، در دل تو مهر حق چون شد تو، هست حق را بیگمان مهری تو. هیچ بانگی کف زدن ناید بدر، از یک دستی تو به دستی دیگر یک دست صدا نداره. برای اون که قرصک شوه دو دست در کوره، محبت یک طرفه نمیشوه. وقتی در دل ما محبت خدا و پیغمبر هست، با یقین باید ما بدونیم که انشالله خدا و پیغمبر هم نسبت ما به تفاوت نیست. خدا و پیغمبر هم ما را مقصد که از رحمت خود پروردگار به نیاز مو گردوندگی، خدای بزرگ همون محبت در قلبمو جا کردگی. تشنه می نالد که ای آب گوار، آب هم گوید که کو ای آب خور. تشنه آب میگه و گیله میکنه و ناله میکنه، همه آب هم ببینه در جوبار بروه شلدر شلدر کده میروه، آواز میبروره که مرده که تشنه ده کجایی. اینا من گذشته است مینم تا روان و تازه و آزاده بیا در جان شیرینت یاد قج بخو. برای همه انشالله همه کسایی که محبت دارن به خدا روزه را میگیرن. این روزه ریا نداره، هر عمل ریا داره. روزه ماه شریف رمضان ریا نداره. امکان داره که شخص نماز بر ریا بخونه، امکان داره که زکات مالش بر ریا بده، امکان داره که خانه خدا را بر ریا بره زیارت کنه. اما روزه ماه شریف رمضان ریا نداره. او کسایی که ریاکارن او خانه سوختار روزدار نیستن. شاید در پیش چشم مردم خودشون روزدار بگیرن، در اصل روزهشون میخورن. برای همین خداوند متعال روزه ماه شریف رمضان به خودش نسبت داد. برای همین یقینا میتونیم بگیم که هر کسی روزه را دوست میداره، همین ماه شریف رمضان ایمانا و احتسابا به خاطر الله روزه میداره، او خدا را دوست میداره. خشا به حال کسی که خدا را دوست بداره، انشالله خدای بزرگ را دوست میداره. در سال 7 هجری مسلمانو به سوی خیبر حرکت کردند، به مکان یهود فتنگر و آشوبگره که تمام عالم عرب دائم به سر مسلمانو در فتنه می انداخت و می کشید به آورد. حضرت صلی الله علیه و سلم امر کرد که انمی لانه فتنه باید که برهم زده شود. مسلمانو میگه حرکت کردن به سوی خیبر. وقتی اومدن، این خیبر نام یک موضعی هست که یهودی ها در اونجا زندگی میکردن. 7 قلعه داشته است. از بس که مردم ثروتمند بودن، نخلستان های زیاد داشتن، هر قلعهش با همین گردش دیوار بود و احاطه شدگی بسیار مستحکم و سخت بود. خاصتا همون قلعه که از راه مدینه منوره اول می ایستاد، او قلعه را قلعه نعیم میگن. از همه قوی ترین قلعه خیبر حساب میخورد و رهبر قلعه را یک یهودی پهلوان بود با نام مرحب یا مرحب یهودی. یهودی ها افتخار میکردیم به این نامی، بسیار پهلوان و قهرمان نامدار بود است. حتی دعوا میکردن در پیش عربا که همه مرحب ما برابر 1000 مرد میسته در صف. جواب 1000 پهلوان این همی خودش به تنهایی میگه. اصلا این یهود هم طریق عادتی خود تعریف کنی داره.
со воҳима мекунанд ҳамун қаҳрамону паҳлавоношуна. вақте ки мусалмоно омадан иҳота кардан, ака одат дар замонои пеш ҳамин буд ки лашкаро вақте ба муқобили ҳамдигар мебурмаданд, аввал паҳлавоно мебурмаданд, ҷанги танбатан мекарданд. анами дар ҳамин ҷанги танбатан анаму марҳаби яҳудӣ хориҷ шид. пеш омад раҷаз хондаву назм хонда бисёр воҳима будааст. сар то по мусаллаҳ ҷавшанои ҷангира пӯшидааст. наъра зада омад ки қад алимат хайбар анни марҳаб шоки силоҳ баталун муҷарраб идал ҳуруб ақбала талаҳаб. гуфт хайбар медона ки ман марҳабам, марҳаби паҳлавон, марде ки сартопо мусаллаҳам ва як паҳлавони корозмудаву ҷангҷӯ. вақте ҷанг сар шава ба мебине ки ки кияй, баъд ҷавонмарда мебине ки дар ҷанг чӣ нав фаъолият мекунад. мусалмоно истода буданд. шахсе бо номи омир, и амаки салама ибни аква аст, соҳиби пайғамбар. мега ҳамун омир ба муқобилаш бурумад, дид ки яҳудӣ раҷаз мехона, аки қоида ҳамин буд ки и омирам мега хориҷ шуда, гуфт қад алимат хайбар ани омир шоки силоҳ баталун муғоммир. ҳамин хайбар медона ки ман омирам, ина ба муқобили ту бурмадам, маам сартопо мусаллаҳам, маам як паҳлавони кордидаву корозмудаам. ҳамин ҷанг сар шид, бечора омир саросима шид, андак ба шамшер марҳаба зад ки ӯ сарша хам кард, нарасидаш, омад дар ҳамин банди зонуи худ шамшераш зада. ҳамин хел зарбаи безе безад ки аз шиддати дарди бисёр ҳамин шокови састаяни меган ко ҳазрат ҷон ба ҷонофарин таслим кард, шаҳид шид. эра дига бо воҳимаш зиёдтар шид, ку мусулмоно ягон ҷавонмард доре буброе. ҳазрати али як ду рӯз пеш аз ҳамин воқеат чашмаш дард мекардай, бемор будай. расули худо саллаллоҳу алайҳи васалам ҳамун шаб эълон кард, гуфт ман фардо ба ҷанг, гуфт шахсеро мефиристам, байрақи ҷангира дар даст касе метам ки худову пайғамбара дӯст медорад. ина бе инни лаутиту роята раҷулан юҳиббу аллоҳа ва расулаҳу ва юҳиббуҳу аллоҳу ва расулуҳ. фардо гуфт байрақа дар дасти касе метам ки худову пайғамбара дӯст медорад ва худову пайғамбарам ӯро дӯст медоранд. модом ки парвардигора дӯст бидорӣ, пайғамбара дӯст бидорӣ, албатта онорам дӯстат медоранд ку. яфтаҳу аллоҳу биядиҳ, худои таоло анами қалъара ба дасти ҳамун шахс мега фатҳ мекунад. ҳама мунтазир буданд, ҳама мехостанд ки пайғамбар парчама дар даст мон бита. фардо мега шуд, ҳама омадиян мунтазир истодиян ки ё расулаллоҳ байрақа мода наметӣ. ҳазрат нигоҳ кард, гуфт али киҷодай? ки гуфтан али мазаш нест, чишмош дар кадистай. ҳазрат гуфт садош кине. вақте оварданаш ҳамин ови даҳанша ба дасташ гирифт, дар чашмо шакид, як дуо кард, худои таоло чашмора шифо дод. баъд мега ҳамун парчама дар дасташ доду гуфт худованд ба дасти ту қалъара фатҳ мекунад. вақте ки ҳазрати али раҷазхониҳои ӯ марҳаби яҳудиро дид, худаш бурмад сарлашкар. ина хеле ҷувонмард буданд. замони пеш ӯ сарлашкарҳои ҷувонмард хачу пеш мебурмадиян, ҷанг мекардиян. вақте дид ки ӯ яҳудӣ раҷаз мехона, и ҳазрат ҳам мега ҳамтари уштулум кардан назм хонда омад. ана лади, вақте и марҳаб пурсид ки ту ки ҳастӣ? гуфт ана лади самматни умми ҳайдара калайфин бустонин кариҳил манзара уваффи бисоъ кайла сандара. ман шахсе ҳастам ки модар номи мара ҳайдар мондааст. ҳайдар шер мешава агар тарҷумаи форсиш кунед. мисли шерҳои ҷангалҳои кариҳманзараву бадҳайбат. мо мусалмоно кайли сандараро ба соъ ҷавоб мегем. ин кайл як паймона ҳай барои чен кардан. замъу дар нимҷазираи арабистон, хосатан дар ҳиҷоз, килову итарич гапо набуд. махсус кайл буд, як паймона буд. гандумай, ҷавай, ҳар чизе мегирифтан, ба ҳамун чен мекардан. одатан яҳудиҳо ҳамун хурмоҳошуна ба кайли сандара чен мекардан. аммо мусулмоно дар муқобилаш соъ гузоштагиянд. як соъш тахмин 3 килову 200 грамм мешавад. мо гуфтам кайли сандараи шуморо ки тахмин 700-800 грамм ай, ба 3 килову 200 грамма соъ ҷавоб метем.
جنگ بایشو سر شید. میگه ضربه یکم مرحب زد. حضرت علی گرداندش. همین بسم الله گفت، همین الله اکبر، همین یک ضربهش زد در همین فرقی سرش. در سرش خودی جنگی بدست، کلاه جنگی اوهنی، شمشیر کلاه برید، اومد میگه در سرش تا همین برابر کتیفش هم تا قطع کردش. مرحبا مرحبا که یهودی ها میگفتن برابر پهلوان 1000 پهلوان میسته، همین میگه ای بولای چیز مثل یک خوده خشکیده در زمین اومد زد. ببینه همون روز خدای تعالی قلعه نعیمه به دست حضرت علی میگه فتح کرد. و این شخصی است که پیغمبر بشارت داد که یحب الله و رسوله و یحبه الله و رسوله. علی گفت مردی هست که خدا و پیغمبر را دوست می‌داره، خدا و پیغمبر هم علی را دوست می‌دارن. ان شاء الله اینمی کسی که همین رمضان احترام میکنه، به قدر این ماه بزرگ میرسه، به خاطر الله روزه میگیره، خدا دوستش می‌داره، پیغمبر دوستش می‌داره. فردا روز قیامت از دیدار به مثال الله و از شفاعت رسول الله صلی الله علیه و سلم البته برخوردار میشود. للصائم فرحتان یفرحهما. حضرت بشارت داد روزدار دو خرسندی داره که البته ملاقات میکنه همین دو خوشی و خرسندی را. یکم خرسندیش در همین دنیا ای، اذا افطر فرح بفطره. وقتی روزدار وقتی روزه کشایش میشوه و روزش هم میکشاید چقدر خرسند میشوه، ارگانیسم ملکه تیار شدگی ای، احتیاج داره به همون انرژی و به همون کالری ها. بسیار وقتت خوش میشه، وقتی تو میخوری هم که وقتت خوش میشه که چشمات روشن میشوند. و خرسنده دیمش فردا روز قیامت های. و اذا لقی ربه فرح بصومه. فردا روز قیامت وقتی الله هم ملاقات کرد، وقتی که دید که الله ذوالجلال و الاکرام نسبتش محبت داشته است، گناهاش بخشید، داخل جنتش کرد، از جمال بی‌مثالش برخوردارش گرداند، از شفاعت رسول الله صلی الله علیه و سلم بهره‌ورش ساخت. میگه الحمدلله رب العالمین که در دنیا ماه شریف رمضان پاس داشتم و روزه این ماه گرفتم. امکان قدرتم سعی کردم که یک چند بنده روزدار را با طعام افطار ضیافت بدم. اجر پاداشش امروز به من رسیده است. خداوند خیرات و احسانات صاحبای خیر به درگاه بی‌نیازت قبول فرما. در نامه اعمالش ثبت بگردان و توشه آخرتشان بساز. و پروردگار از رحمت خویش، از شفاعت حبیبت محمد صلی الله علیه و سلم با نصیبشان بساز. پروردگار و برادرایی را که در این محفل خیر شرکت دارند از جميع بلا و گزنده حفظ کن. فردا روز قیامت از شفاعت روزه ماه شریف رمضان و ختم قرآن عظیم شان برخوردار و مناسب گردان. ربنا آتینا فی الدنیا حسنه و فی الاخرة حسنه و قنا عذاب النار. آمین یا رب العالمین.